السلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ ڇا ٿيندو آهي ڇا ٿيڻ وارو آهي ڇا غمدل پنهنجي ڀاء وهاب جي خون جو الزام سڄو ملهار جي مٿان هڻندو ڇا منشي مکڻ پنهنجي مشن ۾ ڪامياب ويندو انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقتن پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ايندڙ ايپيسوڊس ۾ توهان ڏسندو ته غم دل پوليس اسٽيشن ويندو ۽ هو اتي شڪ جو مظاهرو ڪندو ۽ هو چوندو ته منهنجي ڀاء سان ٻيو ڪڏهن ڪير وڙهيو ئي ناهي ان جي ڪنهن سان دشمني به ناهي باقي ملهار سان ٻه ٽي چڪر هڪ ٻن سان آمهون سامهون ٿيا آهن ۽ ملهار هڪ چڪر ان جي مٿان بندوق به تاڻي آهي ۽ اتان منشي مکڻ به ايندو ۽ ان کي اڃا مکڻ مکي ڇڏيندو ۽ چوندو ته اهي سڄا ڪم ملهار جا آهن ۽ پوء توهان ڏسندؤ ته غمدل پنهنجي ڀاء جي خون جو الزام ملهار مٿان ئي هڻندو هو شڪ ڏيکاريندو ته منهنجو گهڻو شڪ ملهار ۾ آهي. توهان نورو نانگ کي ڏسندؤ ته هو به جيڪو آهي سو تمام گهڻي غصي ۾ هوندو هو چوندو ته جيئن مون کي بالاچ خان چيو مان تيئن ڪيم رابيل کي به بدنام ڪيم پنهنجي پٽ کي بچائڻ لاء اهو ئي جيڪو آهي سو ڦري گري وڏيرو بالاچ خان وهاب کي مارائي وري خون جو الزام منهنجي پٽ کي هڻائي ڇڏيائين نورو نانگ به تمام گهڻي غصي ۾ هوندو. دوستو جيئن ته توهان ايندڙ ايپيسوڊ ۾ ڏسندؤ ته ڪمينو بالاچ خان پوليس کي پيسا کارائي انهي جو الزام سڄو ملهار جي مٿان هڻائيندو. اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ thanks for the watching Javed Ali Jalalani.